السلام علیکم دوستو، میں امید کریندا سو ٹھیک ہو، خیر خیریت نال ہو۔ میں محمد علی تے ساݙے ݙیہدے پئے وے یوٹیوب چینل ݙیہدے، جیڑھے ساݙے چینل تے نویں نویں جلدی جلدی سبسکرائب کر گھنن۔ اڄ دی ویڈیو ݙکھلینے ٻہوں مزیدار۔ اڄ دی ویڈیو ݙکھلینے تہاکوں ٻہوں مزیدار۔ ماشاءاللہ تیاری کر گھدی سے، سامان گھنے پیسے، انشاءاللہ ورکشاپ والی سائیڈ سے۔ جیڑھے اساݙے چینل تے نویں نویں ہن، جلدی جلدی سبسکرائب کر گھنن۔ السلام علیکم، میں ہاں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ امید کریندا تساں وی ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ اڄ دی تہاکوں ویڈیو ݙکھلینے، سرسبز ݙکھلینے، اساں اپݨا علاقہ ݙکھلینے، ایریا ݙکھلینے، ٹھیک ہے نا؟ ڄلدے پئے ہیں، ماشاءاللہ تیاری کر گھدی سے، گاڑی وی تھی ڳئی ہے، بس ہݨ روانے تھیندے پئے ہیں انشاءاللہ۔ ڄلدے پئے ہیں، تہاکوں اپݨا علاقہ اور ایریا ݙکھلینے۔ ماشاءاللہ دوستو، تہاکوں اساں اپݨی فصل ݙکھلینے، گندم دی فصل ہے، ماشاءاللہ بہترین تھئی پئی ہے، بڑی بہترین ہے، ٹھیک ہے نا، ٻہوں پیاری ہے۔ اساں ہک دوستیں کوں، بھراویں کوں دیہات the review ݙکھال ݙیوں، دیہات the view ݙکھاؤں چا اساں ہک دوستیں کوں۔ ماشاءاللہ ٻہوں پیارا ویوز ہے۔ اڄ دھپ تاں نہیں نکلی کھڑی، ٹھیک ہے نا، اڄ جھڑ بݨیا کھڑے، کوئی وغیرہ نہیں۔ ماشاءاللہ دوستو، دیہات دا ماحول ہے، ݙیکھو ساݙی گندم دی فصل بہترین، کݨک دی فصل ہے، ماشاءاللہ بہترین تھئی پئی ہے۔ ہݨ اینکوں پاݨی وی لا گھدے سے، کھاد وی ݙے گھدی سے، ٹھیک ہے نا۔ ہݨ نہر ذرا لڳی ڳئی ہے، ولا جیلے نہر ہوسی تقریباً پاݨی آیا ودا ہوسی، ولا آ ویسی، ولا وی پاݨی ݙیسوں اینکوں انشاءاللہ اللہ دے حکم نال۔ ہݨ بڑی بہترین تھئی پئی ہے، اینکوں کھاد وی ݙے گھدی سے، ٹھیک ہے نا۔ اساں ہک دوستیں کوں دیہات the view ݙکھالوں چا، ماشاءاللہ بڑا بہترین ویو ہے۔ اڳتے ڄلدے پئے، اڳتے وی تہاکوں ڄل ݙکھلینے۔ اساں ہک دوستیں کوں دیہات دا ماحول ݙکھال گھنوں، ماشاءاللہ اے ݙیکھو سرمی دے بڑے بہترین پیارے پیارے پھل ہن، برسین وی نال نال تھئی کھڑی ہے۔ اے دیہات دا ماحول ہے، ماشاءاللہ ٻہوں بڑا بہترین خوبصورت ماحول بݨیا کھڑے، وی آئی پی ماحول بݨیا کھڑے۔ اساں ہک دوستیں کوں ݙکھال گھنوں۔ ماشاءاللہ بڑا بہترین روڈ اساݙا بݨیا پئے، بڑا خوبصورت بہترین کارپیٹ روڈ بݨیا پئے۔ ہݨ دقت نہیں تھیندی، پہلے دقت تھیندی، روڈ ہا سئیں لیکن روڑا نکتا پیا، بالکل عرصے دراز توں بݨیا، 20 سال پہلوں بݨیا۔ اساکوں ہلکا ہلکا یاد آندے، تھوڑا تھوڑا یاد آندے بݨیا ہا۔ ہݨ تقریباً سال تھیندا پئے روڈ بݨے نے، ماشاءاللہ بڑا بہترین روڈ بݨیا پئے۔ دیہات دا ماحول بڑا بہترین ماحول ہوندے۔ اساں ہک دوستیں کوں اڳے شہر دا ماحول ݙکھلیندے رہندے، اڄ چلو ماشاءاللہ دیہات دا ݙکھال گھنوں، ٹھیک ہے نا۔ اڳوں ڄلدے پئے، اڳوں چلدے ہیں تہاکوں اڳوں دا وزٹ کرویندے ہیں، اڳوں the view ݙکھلیندے ہیں دوستیں کوں۔ ماشاءاللہ ݙیکھو، اے اساݙا پہلے چھوٹا جیہاں ایں سائیڈ تے جیڑھا نا موگا پاتا پیا رہندا ہا، ہݨ ماشاءاللہ وݙی پل بݨائی نے۔ پہلے موگے دی وجہ نال دقت تھیندی ہئی، اونکوں ڳنڈھا سݙیندے ہن۔ ہݨ بڑی بہترین وݙی پل پا ݙتی نے، مین پل پا ݙتی نے۔ پہلے مین پل پروں ہوندی ہئی، ہݨ ایں وقت اے اتھاں بستی میر دے سامݨے جیڑھا نا پل پاتی نے، الاحد رائس مل دے سامݨے۔ اے الو چوک ہے، اساں ہک الو چوک وی ݙکھال گھنوں۔ اے ماحول ہے اتھوں دا، اتھوں دی سب شے، سب چیز تہاکوں ملسی۔ جیڑھا کہ ماشاءاللہ ایݙو فروٹیں والا کھڑے، ایݙو فروٹیں والا کھڑے، ایݙو چاولیں والا کھڑے، ٹھیک ہے نا۔ اتھاں سب چیز ملدی ہے۔ اے مین چوک نہیں، مین چوک اڳوں ہے، ٹھیک ہے نا۔ اے چھوٹا چوک ہے، اینکوں الو چوک سݙیندے۔ اڳوں تہاکوں ݙکھلینے پل کوٹ ہیبت دا چوک، ٹھیک ہے نا، جیڑھا مین چوک ہے، او تہاکوں ݙکھلینے ہیں۔ ول سجاد کوں فون کرینے ہیں، سجاد نال تہاݙی ملاقات وی کروینے ہیں۔ آ سجاد کتھاں ہیں؟ آ میں کہ آ ونڄ یار، میں تیݙے بھالے تے کھڑاں، جلدی آؤ۔ سجاد کوں فون کر ݙتے سے، سجاد آندا پئے۔ ماشاءاللہ تہاکوں اے گھاہ دی ٹوکا مشین ݙکھلیندے پئے۔ ساݙے علاقے اچ ماشاءاللہ ٹوکا مشین وی لڳی پئی ہے، ٹھیک ہے نا۔ ولا تہاکوں ݙکھلینے ہیں، ݙیکھو اے مین چوک ہے، کوٹ ہیبت دا مین چوک جیڑھا ہوندے، اے مین چوک ہے۔ اساں ہک اے وی ݙکھال گھنوں دوستیں کوں، ٹھیک ہے نا۔ بڑا بہترین چوک ہے۔ اتھاں وی ہر چیز اویلیبل ملدی ہے۔ ایݙو فروٹیں والے کھڑے ہن، موبائلیں دے دکان ہن، جتیاں دے دکان ہن، کھلونے دے دکان ہن، بڑے بہترین نظام ہے ماشاءاللہ، ٹھیک ہے نا، بڑا بہترین نظام ہے۔ ݙیکھو، اساں کے دوستیں کوں وزٹ کرواؤں کوٹ ہیبت دا۔ ݙیکھو نا، بڑا بہترین ماحول ہے۔ اے سامݨے کنے اے پل ہے، اساں کے اے وی دوستیں کوں ݙکھا گھنوں اساں۔ اڄ دا ولاگ کریندے ہیں اینڈ، ٹھیک ہے نا۔ اساݙے یوٹیوب چینل کوں، ڈیرے دے یار کوں سبسکرائب کر چھوڑیسو، بیل آئیکن دا بٹن وی دبا چھوڑیسو، بھلسو کائنا۔